اتقند ጸገም عشا ሰብ عشا مخانو سبات امبر نبعلو زي مفلاطو زي مفلاط كمفلاط كل فلتات زعابي فلتاتي بلنا سقراطس ابنا لهم فيديو عشا سبات بغاليلو زفلاتلو تشعات نطوتات كنغركمي مبل شامناين تاشعين نطوتات مبزحتينا كي تردانا نتغروس لزخنا كساب موداتا نز فيديو تخطاتيلكم نبسخم كابتر تعايشن تدا رخبكمو بقلطف اكايداكم بمغيار نبسخم لوتو نز channel حدشتن تدا خوينكم بزحكم نجر سلات ترخبولو سبسكرايب بمغوار سدراناتنا خونو نز فيديو دما لايك بمغوار جمروو قداماي كل يفلت ايه بحالاينات عايشو سابات نممهار دلوات يكونون بزعا كل نجر كم زفلتون كمعتم زفلت سو كم زيلان جيرو ممزحاسو كل جزي انا تخكلي بموهال دماي فلاتو عشا سب كم زي عبين نيوتو خم زي قيرن كابزر ايو بحريات التقدامي كل يفلت ايه موالويو ناس زبالنا اللو مخنات كل جزي نفسخا ممحاش ملالاي باللي حساب سلازغونايو عالم ناي بزحات تاشحات عمتات ناي ود سب تاريخ فلتات بهالن دوابن زملأتا صفيحن نويحن عدمن زلوانا نحنا دما أوغل هاجر أوغل مندب أوغل بيت زلنا كبانا صبيون وسنن زخنا سواتنا هذا بروفيسور انتخنوقا كان داينا يفلت تواهيلو بساينساو مصنعت مسرت كلك عخلو هذا بتعم استمهارة عملو تمراماري فلتاتو كاو عالم بفرسنت كاو 0.00 حدا زعاكل فلتات كم زلوا ينقر إذا دما بتعم زفهلتن زتمرامرن زبهال سابيو مغنياتو ودسب نايم مرسع نايم زكار نايم ركام أبو زحناجر وسننات اللوو كم اون كفلت زخال أحد عودة رايس لزغونايوم حدا مهور زبهال سب أبزوريا ميدسن زسنا عن ترعا خوينو لا انجينيرينج مويا مسنن مزقو ولا حانت خمزي فلت هساني زغصر حجي بقيل سخولي فلتين مبال منم دفرت كم زي الناس تردانا مسلني عشا سبجن أزناي مقبالن ناي مفمهارن دليتو أزي زغنسايو حدا جزي دما عصويو كاو كابزن أسيوخون كمزناو من معينات فلتات كراكبيلو يأمنن من الوقت بتعامل ببوزيشن ويخاء بزالوهم كوناتات كابزوال صوصب انتدعذي كوينو ولا حانت فلتات هيقبالن أزي دما ناي حدا عشا سب أزي زعبي دخمتيو كالاي بحر مفلت عشا سب قبل صرحون العلي بزح سرام الزراويو عشا سب مبزحتي جزيخ قورو بزعازة حسو نقر بمعلال زازحق زيو يتفق اتخسر حلو زلو ساعات دما بواريت مدلوم عشا سب بزعا هيوت زي تردقو قند ميستر انتدعها اللوا كاون لعلي ززارو وزحات مخانوميو اتعوي في الليجن تقباريو عشا سب كابز فلات قلو بحرات حادا عبيت حلمتاتو يزارب يندما نامري زوردا زخونه يخون عين السبونت زي وسط مخانيوم إذا مالت نايوشتا حيلو خطقام يخبرو اللو مالتيو نازا خنقلص خلنا سواتا ندق سوات عاويني عاوات ميستريوم بزعات المتاتنا خنزارب كلنا آمرو نناقرات بسمعي سلازردوم اتناقر كي تفاصأما خنسو تفاصيمو خمزلو قوصيرو اتتاقوار نمتاقوار زغورو سعري قوارس مالتيوم سلازي كل جزي مرجانا كلتايوم اتقداماي بمزراب أو شتنازلو زتعقرا حيل موزاق خوم كالو اتخالاي دما بسقطا نتناقر بأكال مقواريوم عشا سبجن كل جزي نتقلل نجر بممراز أبزروا حيل يباخن سلازي كل جزي سرحها قابت زارو زروا يبلس ويون قالاتكا قصوتا زحشو مخانوك ترغاقس يقبا سرساي ملالي بهار عشا سب قلت فلوتي دال مخانيوم زي لابا مساب عقلي يقولون لو متخيلو لو مكوكل زبا عشا سب ترايو نحنا سوات عافيوات عاوت نتلعدلنا بزي خنهو يقبا زي لابا مساب جن نزعاوي جيغا يقاقا كل جزي قلت فلوتي دالي بغاليلو استرخوا نجرجن بغاليلو تفاهم مخانو يردان كل جزي كبيت نجر نمركب كبير سعرنا عقلن جزيني حتت صنعتهن كمو عشا سبجن ننجرات كعجاسيخون جزي خهوا يدلن كل جزي أفشو كولايز نبر سخانة نجر قلتفو يجمر مو أو زيت كيبس حدا ما تسفاي ورز حدا فلوت أو معلوم
ንሓሙሽተ ዓመታት ዝኣክል ብጣዕሚ ውሑድን ንእሽተን ዕቤት ጥራይ ዘርኢ ኮይኑ ግን ኣብ 5 ዓመት ኣዝዩ ቅልጡፍ ዝኾነ ዕቤትን ለውጥን የርኢ። ካብ ኩሎም ዓበይቲ ኣዋማት እውን እቲ ዝዓበየን ዝነውሐን ይኸውን። ሓደ ዘይለበመ ሰብ ግን ናይ ትዕግስትን ናይ ዓቕልን ሚስጥር ስለዘይተረድአ ንነገራት ዓቕሊ ክገብር ኣይደልን። ራብዓይ መግለፂ ዓሻ ሰብ ዘይሓላፍነታዊ ምዃኑ ማለት እውን ሓላፍነት ዘይምውሳዱ እዩ። ዓሻ ሰብ ሓላፍነት ክወስድ ኣይኽእልን። ነጌጋታቱ የቕሬታን መእረምታን ክገብር እንዳኸኣለ መምኽኔታ እዩ ዘእልሽ። ናቱ ጌጋ መምኽኔታ ዝደልየሉ ዳኣ እምበር ጌግኡ ክኣምን ፈፂሙ ኣይደልን። ሓደ ሰብ ሓላፍነት ምስርሑ ካብ ዘመልክቱ ነገራት ንኹሉ ውድቀቱ ወይ እውን ጌጋታቱ ምኽኒት ወይ ከዓ ሰበብ ምድላዩ እዩ። ኣብ ህይወትካ ንምድካምካ ምስናፍካ ወይ እውን ውፅኢታዊ ዘይምዃንካ ንስድራ ቤት ንዓርኪ ወይ እውን ንኻልኦት ኣካላት ተሓተቲ ምግባር ንሓደ ሰብ ርእሱ ንኸይቅይርን ንኸይልወጥን ምኽንያት ይኾኖ። ብርግፅ ንሕና ሰባት ኣብ ምድሪ ክንነብር ከለና ንኹሉ ነገር ተሓተቲ ንነብስና ክንገብር ኣይንኽእልን። ግን ድማ ኣብ ነገራት ጌጋኻ ተረዲእኻ ሓላፍነት ምውሳድ መግለፂ ብስልነት እዩ። ሓምሻይ መግለፂ ዓሻ ሰብ ለውጢ ምፍራሕ እዩ። እዚ ማለት ኩሉ ግዜ ካብ ዕቤት ንላዕሊ ምቾቱ ምምራፁ እዩ። ምቾትን ዕቤትን ድማ ሓቢሮም ክኸዱ ዘይኽእሉ ክልተ ተፃረርቲ ነገራት እዮም። ዘይበሰለ ሰብ ድማ ኩሉ ግዜ ንምቾቱ ቅድሚያ ይህብ። ስለዚ ድማ ለውጢ ይፈርሕ ማለት እዩ። ምቾት ምምራፁ ጥራይ ዘይኾነ ድማ ነቲ ነገር ምድግጋሙ እዩ። ንኣብነት ድቃስ ብምብዝሑ ዝመፀሉ ፀገም እናፈለጠ ዳግማይ ድቃሱ ይመርፅ፣ ካብ ጌግኡ ድማ ኣይመሃርን ማለት እዩ። ነዚ ጌጋ ድማ ብተደጋጋሚ ይፍፅሞ። ስለዚ ድማ ዓሻ ሰብ ክልተ ግዜ ብተመን ይድደፍ ዝተባሃለ ምቾት ምምራፁ መዓልታዊ እናቐተሎ ከም ዘሎ እንዳረኣየ ግን ድማ ዕሽሽ ይብሎ። ለውጢ ዝሓቶ ዋጋ ናይ ምኽፋል ስነ ልቦና ይኹን ድለውነት የብሉን። ስለዚ ድማ እዩ ሓደ ዓሻ ሰብ ወይ ድማ ዘይበሰለ ሰብ ከይተለወጠ ዝነብር። ሻድሻይ መግለፂ ዓሻ ሰብ ንጹር ዕላማ ወይ ድማ ሽቶ ዘይብሉ ምዃኑ እዩ። ዓሻ ሰብ ናብ ሰብ ዝበዝሖ እዩ ዝኸይድ። ዝደልዩን ዝሕጉሰን ነገር ፈለይጡ ግን ኣየለልን። ክበፅሖ ዝደሉ ቦታ እውን ከምኡ። ናይ ባዕሉ ዝኾነ ዝተፅሓፈ ንጹር ሽቶን መደብን የብሉን። መወዳእቱ ዘይፈልጥ ሰብ ድማ ኣብ ዝበፅሖ ኩሉ ሕልሙ ዝረኸቦ እዩ ዝመስሎ። ዝተፈጠረሉ ትርጉም ህይወት ዘይረኸበ ሰብ ኩሉ ግዜ ድማ ከይተሓጎሰ ይነብር። ንሓደ ሰብ ሃብታም ወይ እውን ውሩይ ምዃኑ ጥራይ ትርጉም ህይወቱ ክኸውን ኣይኽእልን። ስለምንታይ ብዙሓት ሰባት ኣብኡ ምስ በፅሑ ነብሶም ክጥፍኡ ንዕዘብ ኢና። ስለዚ ወዲ ሰብ ዝነብረሉን ዝሞተሉን ናይ ህይወት ዕላማ ክህልዎ ይግባእ ማለት እዩ። ነዚ ነገር ድማ ፅሒፉ ከስፍሮን ክርድኦን ይግባእ። መደብን ዕላማን ዘይብሉ ሰብ ካሊእ ሰብ ከም ዝደልዮ ናብ ዝደልዮ ዘወዛውዞ ተኽሊ እዩ። ናይ ካሊእ ሰብ ራእይን ሽቶን እናፈፀመ ይነብር እምበር ንናይ ባዕሉ ዕላማ ይኹን ንናይ ባዕሉ ህይወት ኣይሰርሕን። ሻውዓይ መግለፂ ዓሻ ሰብ ንግዜ ዋጋ ዘይምሃቡ እዩ። ዓሻ ኩሉ ግዜ መንእሰይ ከም ዝኾነን ኩሉ ግዜ ድልድል ኮይኑ ዝተረፈን ይመስሎ። ኣዒንቱ ብዕድመ ዝፈዛእ ጉልበቱ ከም ዝደክም ሓደ መዓልቲ ከም ቀደሙ ክጎይ ከም ዘይኽእል ኣየስተውዕልን። በዚ ምኽንያት ድማ ግዜ ንእስነቱ ብኸንቱ የባኽኖ። ኣብ ወልፊ ሶሻል ሚድያን ዘይጠቕሙ ነገራትን ተተኺሉ ይውዕል። ዝተወ ግዜ ድማ ዋጋ ይህቦን። ቀደም ግዜ ወርቂ ይበሃል ነይሩ። ሕጂ ግን ግዜ ህይወት እዩ። ስለዚ ግዜኻ ብኣግባቡ ብጥበብ ክትጥቀመሉ ይግባእ። ሻምናይ ምልክት ዓሻ ሰብ ብዘይ መጠን ምንዳዱ እዩ። ዓሻ ሰብ ንቁጥዐ ኣዝዩ ቀረባ እዩ። ቀልጢፍካ ምብስጫው ናይ ዓሻ ሰብ ምልክት እዩ። ቀልጢፍካ ምቁጣዕ ናይ ዓቕሊ ምሳን ምልክት እዩ። ዓሻ ሰብ ድማ ዋላ ሓንቲ ዓቕሊ የብሉን። ለባም ሰብ ዋላ ትዕግስቱ ኣብ ዝተፈተነሉ ኩነታት መፍትሒ ንምንዳይን ጽቡቕ ጎኑ ንምርኣይን ብምስታን ካብ ጥፍኣት ይድሕን። ዓሻ ሰብ ግና ነገራት ብቁጥዐ ብምርኣይ ዝገደደ ዘባእሶም። እዚ ባህሪ እንተለዓሊካ ብቕልጡፍ ክተወግዶ ይግባእ። ታሽዓይን ናይ መወዳእታን መግለፂ ዓሻ ሰብ ፍታዊኡን ጸላይኡን ዘይምፍላጡ እዩ። እዚ እቲ ዝዓበየ ጌጋ እዩ። ዓርኪ ዝልካዕ ምሳና ግዜ ብምሕላፉ ሓሳባትና ብምስምዖን ብናትና ሓሳባት ኩሉ ግዜ ብምስምምዖን ጥራይ ኣይኮነን።
እንታይ ደኣ ጌጋ ክንፍጽም ከለና ዝነግረና ጌጋና ንኽስተውዕል ድማ ዝሕግዘና ስለ ዝኾነ እዩ። ሓቀኛ ዓርኪ ክንጸድፍ ከለና እዋን ዳዊት ዝርኢ ዘይኾነስ ናብ ጽቡቕ መንገዲ ዝመርሕን ካብ ጥፍኣት ድማ ዝኽልክልን እዩ። ስለዚ ኣብ ህይወትካ ዘለዉ ሰባት ብትኽክል ፈተውትኻን ጸላእትኻን ምዃኖም ክትለሊ ይግባእ። ናይ ሎሚ ቪድዮ ጠቓሚ ኮይኑ ረኺብካዮ ከም ትኸውን ኣይጠራጠርን። ኣብ ቀጻሊ ብኻልኦት ጠቐምቲ ትሕዝቶታት ንኽንራኸብ ሰብስክራይብ ብምግባር ስድራናትና ሁኑ። ኣብ ዘለኹምዎ ሰሰናዩ